Bonjour, bienvenue sur cette vidéo sur l'optique géométrique. C'est la première partie de notre cours, les lentilles minces. Ce cours est adressé aux élèves de deuxième année collège BIOF. Les lentilles minces, en arabe, al-adasat al-raqiqa. La première question à poser, qu'est-ce qu'une lentille? La définition d'une lentille. Ces lentilles se trouvent dans plusieurs appareils. C'est pour cela qu'on va poser la deuxième question. Quel est le rôle des lentilles dans ces appareils? Comme quoi? Comme le microscope optique, les lunettes, l'appareil photographique, la loupe, etc. Il y en a plusieurs appareils où se trouvent ces lentilles. C'est pour cela on doit savoir la définition d'une lentille et quel est le rôle des lentilles dans ces appareils. Commençons tout d'abord par la définition d'une lentille. Une lentille est un milieu transparent en verre ou en plastique limité par deux surfaces dont une au moins est sphérique. Une lentille, en arabe adassa, est un milieu transparent wasat شفاف en verre ou en plastique إما من الزجاج أو من البلاستيك limité par deux surfaces محدودة بوجهين وجه على الأقل وجه كروي محدودة بوجهين dont une au moins sphérique يعني على الأقل واحد فيهم يكون sphérique. Est-ce que c'est clair? Il a vraiment ناخدو par exemple un exemple من la maison ديالنا. Prenons مثلا l'exemple ديال le verre qui se trouve dans notre fenêtre. مثلا en considérant que ce verre est lisse يعني زجاج أملس. هذا الزجاج الأملس ou le verre lisse est un milieu comment? Est un milieu transparent et laisse passer la lumière, elle ne laisse voir les choses clairement. Donc, premièrement, c'est un milieu transparent. Il est en verre, limité par deux surfaces. محدود بوجهين. عنده الوجه الأول هو اللي كيشوف لينا في الدار والوجه الثاني هو اللي كيشوف في الزنقة. إذا كاينين جوج ديال أوجه. ولكن قالوا لنا dans une au moins sphérique. على الأقل واحد في هاد الأوجه خاصو يكون sphérique. واش هادشي كيتحقق لنا في لو فير ليس دو لا فونيتر؟ واش فعلا واحد في دوك الاوجه اللي سفيريك؟ دونك لا ريبونس سي نو. لي دو سيرفاس ديال لو فير اللي كاين في لا فونيتر اي سون بلا، بجوجهم بلا، ما كاين حتى شي واحد فيهم مدور، بجوجهم مسطحين، كنقولوا مسطح، اي سون بلا. باغ اكزومبل الا خدينا لي لونيت ou bien l'appareil photographique إذا خدينا ديك لا لونتي اللي كتكون فيها ضروري غنلقاو على الأقل اون سيرفاس كي سفيريك يعني ماشي مسطحة ولكن كتكون بحيلة دائرية. D'accord? Est-ce que c'est clair? Donc passons maintenant à la classification des lentilles. Classification géométrique. تصنيف العدسات تصنيف هندسي، حيت غنشوفوا لا كلاسيفيكاسيون جيومتريك التصنيف الهندسي ومن بعد غادي نشوفوا لا كلاسيفيكاسيون فيزيك التصنيف الفيزيائي. دونك التصنيف الهندسي يعني كاين شي شويه ديال لا جيومتري، كاين شي شويه ديال الرسم، حيت حنا غنوليو نرسموا دوك لي لونتي كيف ما كتشوفوا معايا الاشكال اللي كاينين على اليمين. هادو بعض الاشكال ديال لي لونتي، الرسومات ديال لي لونتي. عوض كل مره نرسموا مثلا لي لونيت غنوليو نرسموا لي لونتي بهاد الاشكال. داكوغ؟ دونك لا كلاسيفيكاسيون جيومتريك هو ان العدسات تصنف الى اصناف. Selon leur bord, on peut trouver deux types de lentilles, lentilles à bord mince et lentilles à bord épais. Selon leur bord يعني على حساب الحافه ديالهم. داكوغ؟ هاد الامثله اللي كنقولوا راه ممكن انك مثلا تاخذ النظارات وتحيد من هذيك الدجاجه وسير شوف لو بوغ ديالها. لو بوغ هو الحافه، هو البلاصه التحتانيه، لو بوغ هو الحافه. داكوغ؟ اون بو تروفي دو تيب دو لونتي، لونتي ا بوغ mince عدسات ذات حافه رقيقه، اي لونتي ا بوغ ايبي عدسات ذات حافه سميكه. اذا العدسات الرقيقه تصنف الى صنفين: عدسات رقيقة ذات حافة رقيقة وعدسات رقيقة ذات حافة سميكة. كاينين جوج الأنواع ديال العدسات. سيروا معايا الشكل اللي كاين على اليمين، بوغ مانس، إذن عدسات ذات حافة رقيقة.
لو بي كونفكس هادو دابا اسماء ديال هاد الاشكال، كل شكل عنده اسم خاص به. لو بي كونفكس الا شفتو معايا مزيان غادي تلقاو بانه على اليمين عنده وجه كروي وعلى اليسار عاوتاني عنده وجه كروي. اذا كتحقق فيه الشرط ديال لا لونتي دو سيرفاس دون اون او موان سفيريك، هنايا بجوج هم سفيريك، ولكن على الاقل واحد سفيريك راه سي جوست بحال الشكل اللي حداه ديال بلان كونفكس. كاين عندنا اللي على اليسار كروي واللي على اليمين الي بلا مستوي. اذا كيتحقق واحد من الشروط اللي عطينا في لا ديفينيسيون دون لونتي. اسكو سي كلير؟ دونك مينيسك كونفيرجون عاوتاني عندها سطح على اليمين كروي والسطح على اليسار كروي، ولكن لو بوغ ديالها الي بوغ مانس، حافه رقيقه، الجنب لتحت ديالها كيفاش داير رقيق. باغ كونطخ لو بوغ ايبي كتشوفوا الحافه ديالها كيفاش دايره، حافه سميكه، كتكون شي شويه غليظه. داكوغ. بي كونكاف حافه سميكه. بلون كونكاف حافه سميكه. مينيسك ديفيرجون حافه سميكه. وكيتحقق فيهم الشرط بان عندنا وجه مسطح، وجه كروي اولا بجوجهم كرويين. داكوغ. Passons maintenant à quelques mots techniques اللي غنبقاو نستعملو في هاد لو كور. Commençons tout d'abord par l'axe optique. L'axe optique principal de la lentille est son axe de symétrie qui passe son centre et perpendiculaire à ses deux faces. Le centre de la lentille s'appelle centre optique. دابا نتوما نورمالمون كتعرفوا توجور ان اي حاجه عندها واحد لو سونتر، بحال دابا هاد لا لونتي اللي عندنا هنايا في الشكل راه عندها واحد لو سونتر. هذاك لو سونتر ديالها كنزيدوا عليه واحد الكلمه اللي هي اوبتيك، كنوليو نسميوه لو سونتر اوبتيك. اسكو سي كلير؟ حيت حنا غادي نديرو دابا تصنيف هندسي وغنوليو نرسمو اشكال، اوني اوبليجي ديتيليزي ان اكس. هذاك لاكس كنسميوه لاكس اوبتيك، وبيان كنقولو لاكس اوبتيك برينسيبال. En arabe المحور البصري، أكس محور، أوبتيك بصري، برينسيبال رئيسي. المحور البصري الرئيسي دو لا لونتي، المحور البصري للعدسة هو لاكس دو سيميتري. دو سيميتري يعني ملي كيدوز من لا لونتي كتولي عندنا لا سيميتري، داكشي اللي الفوق هو نفسو اللي كاين لتحت. كي باس سون سونتر كيدوز دائما من لو سونتر اي إلي توجور بيربونديكولير ا سي دو فاس، دائما تيكون متعامد مع الوجهين للعدسة. D'accord? Est-ce que c'est clair? J'espère que vous avez bien compris cette partie.